السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اللہ تہاکوں عزت رکھے، ہسدے وسدے رہو۔ تاں سنگت، اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اے سگریٹ دے اتے ویڈیو ہے۔ جیڑھے بندے سگریٹ پیندن، تساں ݙٹھا ہوسی کہ نوجوان نسل ہے جیڑھی نا، اے سگریٹ پیوݨ شروع کر ݙتے سی۔ تے اگر انہاں ہندے کول پچھی جے بھئی جی سگریٹ کیوں پیندو؟ تاں اساں عشق ہے سگریٹ پیوݨ، ساکوں شوق ہے سی سگریٹ پیوݨ دا۔ بھئی کیا تھی ڳئے؟ کیݙا شوق ہے سگریٹ پیوݨ دا؟ کوئی شوق ہوندے اللہ دے بندے؟ اے نشہ ہے ہک قسم دا۔ اگر بندہ سگریٹ پیوݨ شروع کرے نا، ہولے ہولے ولا سگریٹ توں ولا چرس تے آندے، چرس توں حفیم، حفیم توں ولا ٻئے نشے جیویں ڈھیر ہیں، ولا انہیں نشے دے ول ویندے، ولا بندہ خراب تھی ویندے۔ چھوہریں دی خاطر سئیں کئی ودن، چھوہریں دی خاطر سگریٹ پیندن، کئی سئیں عشق چھوہر دی خاطر سگریٹ پیندے ودن، کئی ایہو جیہے ہوندن جیڑھے ششکے دی خاطر صرف سگریٹ پیندن، بھئی ساݙا صرف ششکا ہووے۔ تاں سنگت، میں ایہا ڳالھ آکھساں کہ بندہ سگریٹ نہ پیوے، سگریٹ پیسی تاں ولا نشے چ آ ویسی، خراب تھی ویندے۔ سگریٹ مگریٹ چھوڑ ݙیو، اوہے کم کرو چنڳے ہوون۔ باقی لو you تھی ڳیا۔